ہݨ سوال اے پیدا تھیندے جو بھئی اسرائیل ہر جنگ کیویں جیت ویندے؟ تعداد وچ لڳ بھڳ ہݨ 2 کروڑ دی آبادی ہوسے انہاں دی، پہلے تاں ہیندے کنوں وی گھٹ ہوسے۔ یہودی اصل وچ حضرت یعقوب علیہ السلام دی لڑی وچوں ہن تے حضرت یعقوب دا ݙوجھا ناں اسرائیل وی ہا۔ ایں سانگے انہاں دی اولاد کوں بنی اسرائیل آکھیا ویندے۔ حضرت یعقوب دے حضرت یوسف سمیت کوئی 12 پتر ہن، جنہاں کنوں 12 قبیلے بݨے۔ ہݨ سوال اے ہے جو لفظ یہودی کتھوں آئے؟ تاں حضرت یعقوب دے ہک پتر دا ناں یہودا ہا، اور وقت دے نال نال تقریباً سارے بنی اسرائیل ایں یہودا قبیلہ نال رل تے ریہے، تہوں ایں ساری قوم کوں یہودی آکھیا ڳیا۔ لیکن انہاں دے نبی حضرت موسیٰ علیہ السلام ہن اور انہاں دی کتاب دا ناں ہا تورات۔ میں ایویں موٹا موٹا ݙس ݙینداں، ڈھیر تفصیل وچ کائنی ویندا، جو یروشلم عیسائیں کیتے، یہودیاں کیتے تے اساں مسلمانیں کیتے کیوں اہم ہے۔ سارا معاملہ اصل وچ ایں 77 ایکڑ زمین دا ہے۔